ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان ۋە ئۇيغۇرنىڭ ئوتىدا كۆيۈپ، سۈيىدە ئاقىدىغان جېنىم دوستلىرىم. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى، بۇ دۇنيالىق ۋە ئۇ دۇنيالىق ھەر ئىككى ئالەمدىكى خەيرلىك بولسۇن. بەخت سائادەتلەرگە تولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، زەيتۇنبۇرنۇدىكى ئۆيۈمدىن سىلەرگە سالام قىلىۋاتىمەن. ئۆزگۈرلەر سىتىسىدىن. بۈگۈن داۋاملاشتۇرىدىغان دەرسىمىز، بىرلىكتە ئۆگىنىدىغىنىمىز ئىسلام تارىخى. تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى 2014-يىلى نەشر قىلىنغان كىتاب. كىتاب ناھايىتى سىپتا، شۇنداق ئېسىل مۇقاۋىلەنگەن، مۇقاۋىسى ناھايىتى ياخشى لايىھەلەنگەن. قارىساڭلار، بۇ مەدىنە پەيغەمبەر مەسچىتى. ئاستىدا يازغۇچىلارنىڭ ئىسىملىرى بار. ھەممىسى پروفېسسور دوكتور ئىكەن. پروفېسسور دوكتور مۇھەممەت ئۆزدەمىر، پروفېسسور دوكتور ئىبراھىم سارىجان، پروفېسسور دوكتور سەيفىددىن ئەرشاھىن. تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى. يەنى ئىسلام تارىخى دەپ مانا مۇشۇ 350 بەتلىك بىر كىتابكەن، بۇ 360 بەتلىك. 360 بەتلىك بىر كىتاب ئارقىلىق ئىسلام دىنىنىڭكى مەلۇم بىر تارىخىنى قىسقىچە كاللىمىزدا تۇتۇۋالغىنىمىزنىڭ ئۆزىنىڭكى ھېچقانداق زىيىنى يوق. بىز تارىخنى بىلمىگەچكە، نۇرغۇن نەرسىلەردە بىز قاپقانغا دەسسەپ قىلغىلىق ياكى بولمىسا تارىختىن دەرس ئالماقلىق ياكى بولمىسا ئۇ تارىخنى ئۇنتۇپ كېتىشكە مەجبۇر بولاغلىق. ئۆزىنىڭ تارىخىنى بىلمىگەن مىللەت ھەر زامان باشقىلارنىڭكى مەھكۇمى بولاپ ياشايدۇ دەيدىغان داڭلىق سۆزمۇ بار. شۇڭلاشقىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە بىزگە ئىنسانىيەتنىڭ تارىخىنى، بۇرۇنقى تارىخلارنى توختىماي بىزگە زىكىر قىلىپ، بىزگە ئەسلىتىپ تۇرىدۇ. شۇڭلاشقا تارىخ بىزنىڭ ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر نەرسە. ئىسلام تارىخى دېگەن بۇ كىتابتىن باشلاشتىن بۇرۇن، مەن سىلەرگە بىزنىڭ تارىخىمىزدىكى يۈسۈپ خاس ھاجىپ دېگەن ئۇستازىمىز، ئەجدادىمىزنىڭكى قۇتادغۇ بىلىك دېگەن مۇنۇ كىتابىنى ئوقۇپ باقتىڭلارمۇ يوقمۇ؟ ئۇنى بىر سورىۋېتىش بىلەن بىرگە، ئوقۇغانلار بىرنى يازساڭلار بولىدۇ، ئوقۇمىغانلار نۆلنى يېزىپ قويساڭلار بولىدۇ. بۇنى مانا قولۇمدىكى ما كىتاب قۇتادغۇ بىلىك دېگەن داستاننى، داڭلىق داستاننى رومانلاشتۇرغان. بۇنى كىم رومانلاشتۇرغان دېسە، رومانلاشتۇرغۇچى يارمۇھەممەت تاھىر تۇغلۇق. يارمۇھەممەت تاھىر تۇغلۇقنىڭ كىتابلىرىنى دادام بەك ئالىدىغان، قولدىن چۈشۈرمەي ئوقۇيدىغان. بۇ ئادەممۇ ئۆزىنىڭ بىر ئۆمرىنى شۇ قۇتادغۇ بىلىك تەتقىقاتىغا ئاتىغان مۇستەقىل بىر زىيالىي. قۇتادغۇ بىلىكنىڭ ئەسلى ئاپتورى يۈسۈپ خاس ھاجىپ. ئادەم بۇنى پەلسەپىۋى رومان شەكلىدە يېزىپ، 400 بەتلىك بىر كىتاب قىپتۇ. بۇ شىنجاڭ ئۇيغۇر نەشرىياتى تەرىپىدىن، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى نەشرىياتى، شەرقىي تۈركىستان ئۇنىۋېرسىتېتى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان بىر كىتاب. بۇ رومان ھالىتىدە ئورتىغا چىقىغىلىق. تۈركچىسى تېخى يوق، ئۇيغۇرچىسى بار، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى ئەسلىتىپ ئۆتىمەن. ئۇنىڭدىن كېيىن خالىدە ئىسرائىلنىڭكى، خالىدە ئىسرائىل دېگەن يازغۇچى بۇ ئالتۇن كەش دېگەن روماننى يازغاندىن كېيىن، بۇ ئايالنى، بۇ ھەدىمىزنى 7 يىلمۇ، 6 يىلمۇ كېسىۋەتتى دەپ ئاڭلىدۇق. ئايالىممۇ بۇ روماننى ئوقۇۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئالتۇن كەش، مەنمۇ نۇرغۇن ئادەملەرگە ئېۋەتىپ بەردىم بىزدىن، تەدبىر شىركىتىمىزدىن، تەدبىر ياي كىتابلار قاتارىدا سېتىۋالدى. ئالتۇن كەشمۇ 705 بەتلىك كىتابكەن، 706 بەتلىك رومانكەن، قەدىرلىك قېرىنداشلار. يېزىلىش ئۇسلۇبى باشقىچە ئىكەن. بۇ ئەڭ ئاخىرقى ئەسىرى. ئۇندىن كېيىن خالىدە ئىسرائىلنىڭكى ئەسەرلىرىدىن كەچمىش، قۇملۇقنىڭ چۈشى، ئانا دەريانى ئىزدەپ دېگەن ئۈچ رومان باركەن. قولۇمدىكىسىمۇ بىرىنچى رومانى ئىكەن. خالىدە ئىسرائىل ئەسەرلىرى كەچمىش. قەشقەر ئۇيغۇر نەشرىياتى بىلەن شىنجاڭ ئېلېكترون ئۈنسۈن نەشرىياتى بىرلىشىپ چىقارغان كىتابكەن. مۇقاۋىسىمۇ ناھايىتى ئېسىل مۇقاۋىلىق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن خالىد ئىسرائىلنىڭكى ئىككىنچى قۇملۇقنىڭ چۈشى دېگەن كىتابنى تاپالمىدىم. تاپالايدىغانلار بولسا بىزگە PDFنى ئەۋەتىپ بەرسەڭ بولىدۇ. خالىد ئىسرائىل ئەسەرلىرى ئۈچىنچى رومانى ئانا دەريانى ئىزدەپ. بۇ رومان نەچچە بەتلىككەن دېسەڭلار، بۇ رومان 668، 69 بەتلىك رومانكەن. بۇ روماننى ئوقۇشنى خالايدىغانلارغا بىز تەمىنلەپ بەرسەك بولىدۇ. بۇنىمۇ دەپ قوياي. كەچمىش دېگەن رومانى قانچە بەتكەن دېسەك، بۇ رومان 418 بەتكەن، 2009-يىلى يېزىلغان رومانكەن. يازغۇچى خالىدە ئىسرائىلنىڭكى رەسىمىنى كۆردۈڭلار، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بولسا ئۆزىمىزنىڭكى دەرسىمىزگە باشلايلى. ھە، بالام، مانا ئاناڭغا ئەكىرىپ بەرگىن. ئوقۇيدىغان بولغانتىمىز. مالىنىمۇ خالىسا سېلىشتۇرۇپ كۆرسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ئەسسالام. ئەمدى بىز ئىسلام تارىخى دېگەن بۇ كىتابنى ئوقۇشنى باشلايمىز. ئىسلام تارىخى دېگەن كىتابنىڭكى ئىسلام تارىخىغا كىرىش دېگەننى بىرىنچى باب تۈگىدى. ئەمدى 27-بەتتىن باشلاپ ئىككىنچى باب ئىسلامىيەتنىڭ بارلىققا كېلىشى ۋە مۇھەممەد ئەلەيھىسسالام دەۋرى دېگەننى ئۆگىنىپ ئۆتىمىز. بىرىنچى، ئىسلام بارلىققا كەلگەن دەۋر. جۇغراپىيەلىك ئەھۋالى. ئەرەب يېرىم ئارىلى ئاسىيا، ئافرىقا ۋە ياۋروپادىن ئىبارەت ئۈچ قىتئەنىڭ كېسىشكەن نۇقتىسىغا جايلاشقان بولۇپ، شەرقتە پارس، ئوممان قولتۇقى، جەنۇبتا ھىندى ئوكيان، غەربتە قىزىل دېڭىز بىلەن تۇتىشىپ تۇرىدۇ. ئەرەب يېرىم ئارىلىنىڭ غەرب تەرىپىدە تىھامە تۈزلەڭلىكى، تىھامەنىڭ شەرق تەرىپىدە ھىجاز، ھىجازنىڭ شەرقى، يېرىم ئارالنىڭ ئوتتۇرا قىسمىدا نەجد ئېگىزلىكى بار. نەجدنىڭ شەرقىي جەنۇبىي قىسمىدا يەمامە بار. ھىجاز ۋە يېرىم ئارالنىڭ غەربىي جەنۇب تەرىپىگە يەمەن جايلاشقان. يەمەننىڭ شەرقىدە ئۇممان، يېرىم ئارالنىڭ شىمالىدا نۇفۇت، جەنۇبىدا رۇبۇل ھالى دەپ ئاتالغان چۆللەر بار. بۇ يەرگە بۇ ئىككى چۆلنى بىر-بىرىگە تۇتاشتۇرۇپ تۇرىدىغان تار بىر لېنتا شەكىللىك دەنھا چۆلى جايلاشقان. سىياسىي ئەھۋالى. ئىسلامدىن ئىلگىرى ئەرەب يېرىم ئارىلىدا مەلۇم بىر سىياسىي سىستېمىنىڭ يېرىم ئارالنى پۈتۈنلەي ھاكىمىيەت ئاستىغا ئالغان بىر مەركىزىي ئىدارىنىڭ بارلىقى مەلۇم ئەمەستۇر. شىمالىي ئەرەبىستاندا جەنۇبتىن كۆچۈپ كەلگەن ئەرەبلەر تەرىپىدىن قۇرۇلغان ۋە ھەر ئىككىسى خىرىستىيان بولغان غەسسانىيلار، يەنى مىلادىي 63-يىلدىن 200-يىللىرى ئارىسىدا رىم ئىمپېراتورلۇقىغا باغلانغان بولۇپ، سۈرىيەدە ياشىغان. ھىرەلىكلەر 200-يىلدىن 633-يىللىرى ئارىسىدا ساسانىيلارغا باغلانغان بولۇپ، ئىراقتا ھۆكۈم سۈرگەن. يەمەندە مىلادىدىن ئىلگىرىكى 1400-يىل بىلەن 650-يىلى ئارىسىدا مائىنلار، مائىنلاردىن كېيىن مىلادىدىن ئىلگىرىكى 750تىن 115-يىللار ئارىسىدا سەبەلىكلەر ھۆكۈم سۈرگەن. سەبەلىكلەر ھىميەرلىكلەر تەرىپىدىن ئاغدۇرۇلغان. ھىميەرلىكلەر مىلادىدىن ئىلگىرى 525-يىلدىن 115-يىللىرى ئارىسىدا ھۆكۈم سۈرگەن. يەمەنگە 525-يىلدىن باشلاپ يېرىم ئەسىر ھەشەبىلىكلەر، كېيىن ساسانىيلار ھاكىم بولغان. ئىسلام مەيدانغا كەلگەن ۋاقىتتا يەمەن ساسانىيلارنىڭ ھۆكۈمرانلىق ئاستىدا ئىدى. ھىميەر پادىشاھلىرى مۇھەممەد ئەلەيھىسسالام دەۋرىگە قەدەر رايون خاراكتېرلىك كىچىك ئەمىرلىكلەر سۈپىتىدە مەۋجۇتلۇقىنى ساقلاپ قالغان. ئىسلام مەيدانغا كەلگەن ۋاقىتتا ئەرەب يېرىم ئارىلى ۋە ئەتراپىدىكى دۆلەتلەر دەپ مۇنۇ خەرىتىنى كۆرسىتىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. قارىساڭلار، بىزانسلار، ساسانىيلار، مىسىر، ھەبەشىستان، ئەتراپتىكى دۆلەتلەرنى كۆرسىتىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ھىجاز ئىسلام تارىخى ئۈچۈن ئەرەب يېرىم ئارىلىنىڭ ئەڭ مۇھىم رايونىدۇر. چۈنكى ئىسلام دىنى بۇ رايوننىڭ ئەڭ مۇھىم شەھەرلىرىدىن بىرسى بولغان مەككىدە بارلىققا كېلىپ، مەدىنىدە تارقالغان. بۇ رايوننىڭ يەنە بىر مۇھىم شەھىرى تائىفتۇر. مەككە دىنىي بىر مەركەز بولۇپ، بۇ يەرگە جايلاشقان كەبە دىنىي مەركەزلىك ئالاھىدىلىكىنى ھەزرىتى ئىبراھىم ئەلەيھىسسالام دەۋرىدىن باشلاپ ساقلاپ كەلگەن. ھىجازنىڭ، بولۇپمۇ مەككىنىڭ تىجارەت جەھەتتىكى ئەھمىيىتى ناھايىتى زوردۇر. چۈنكى يەمەندىن ئۆتۈپ ئاق دېڭىز پورتلىرىغا تۇتىشىدۇ. چۈنكى يەمەندىن باشلاپ ئەقەبە قولتۇقىغا تۇتىشىدىغان تىجارەت يولى مەككە، مەدىنىدىن ئۆتۈپ ئاق دېڭىز پورتلىرىغا تۇتىشىدۇ. مەككىدە بەزى ۋاقىتلاردا يەرمەنكىلەر ئۆتكۈزۈلگەن. مەككىنىڭ ئىسلام تارىخىدا ئالاھىدە ئورنى ۋە مۇھىم ئەھمىيىتى بار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دەۋردە تۇغۇلغان بولۇپ، تۇغۇلۇپ چوڭ بولغان. پەيغەمبەرلىك ۋەزىپىسىمۇ بۇ يەردە بېرىلگەن. پەيغەمبەرلىكنىڭ 13 يىلى بۇ يەردە ئۆتكەن ھەم ئىسلامنىڭ بەش شەرتىدىن بىرسى بولغان ھەج ئىبادىتىمۇ بۇ يەردە ئادا قىلىنىدۇ. ھەج ئىبادىتىنىڭ بىر قىسمى ئادا قىلىدىغان ئەراپات، مۇزدەلىپە، مىنا قاتارلىق يەرلەرمۇ مەككىگە جايلاشقان. 5-ئەسىردىن باشلاپ مەككىگە قۇرەيشلەر ھاكىم بولدى. مەككىدە رەھبەرلىك قىلىش ۋە ھەجنى باشقۇرۇش قاتارلىق بەزى ۋەزىپىلەر بار ئىدى. بۇ ۋەزىپىلەر رىپادە، مەككىلىكلەردىن پۇل يىغىپ، ھاجىلارنىڭ يېمەك ئېھتىياجىنى قامداش، سىقايە، ھاجىلارنىڭ سۇ ئېھتىياجىنى ھەل قىلىش، نەدۋە، مەككىنىڭ ۋە قۇرەيش قەبىلىسىنىڭ مۇھىم ئىشلارنى مەسلىھەتلىشىدىغان دارۇن نەدۋە، نەدۋەدىكى رەئىسلىك ۋەزىپىسىنى ئىجرا قىلىدىغان يەر. ھىجابە، كەبىنىڭ يوپۇقىنى تەييارلاش، رېمونت قىلىش ۋە ئاچقۇچنى ساقلاش. لىۋا، قۇرەيشنىڭ بايرىقىنى كۆتۈرۈش. مەن يەردىكى سىقايە دېگەن ھاجىلارنىڭ سۇ ئېھتىياجىنى ھەل قىلىش دېگەن بۇ سوئال نەق بىزنىڭكى ھەدەپ 610 دېگەن بىر مۇسابىقە بارتى ھىلال تىۋىدە. شۇ يەردە سوئال چىققان. مەن بۇنى بىزمۇ جاۋاب بېرەلمەي قالدۇق. ئاغزىمىزنىڭ ئۇچىدا لېكىن. يەنى بىلىشكە تېگىشلىك مۇھىم ئىشلاركەن. يەسرىب، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلغاندىن كېيىن بۇ يەر مەدىنە دەپ ئاتالغان. يەسرىبتە قۇرەيزە، نەدىر ۋە قەينۇقا ئىسىملىك يەھۇدىي قەبىلىلىرى ياشىغان. بۇ يەھۇدىيلار ئەرەب قەبىلە ئۆرپ-ئادەتلىرىنى قوبۇل قىلغان. يەمەندە مەرىب سۇ ئامبىرىنىڭ ۋەيران بولۇشى بىلەن شىمالدىن كۆچۈپ كەلگەن جەنۇبلۇق ئەرەبلەردىن ئەۋس ۋە خەزرەج قەبىلىلىرىمۇ يەسرىبكە كېلىپ ئورۇنلاشقان. بۇ قەبىلىلەر ئىلگىرى يەھۇدىيلارغا بويسۇنۇپ ياشىغان، كېيىن يەھۇدىيلارنىڭ ئاجىزلىقىغا ئەگىشىپ ئۈستۈنلۈكنى ئىگىلىگەن. تائىف، بۇ شەھەر مەككىنىڭ شەرقىي جەنۇبىي قىسمىغا جايلاشقان بولۇپ، بۇ شەھەردە سەقىف قەبىلىسى ياشىغان. بۇ شەھەرنىڭ ھاۋاسى ئىللىق بولغاچقا، مەككىلىكلەر بۇ يەرگە داچا سالغان. قۇرەيش قەبىلىسىنىڭ كۆپ قىسمىنىڭ بۇ يەردە يەر زېمىن ۋە ئۈزۈم باغلىرى بار. سەقىف قەبىلىسى دېھقانچىلىق ۋە تىجارەت بىلەن شۇغۇللانغان، دەپتۇ قەدىرلىك قېرىنداشلار. يەنى تائىفنىڭكى بىز بىلىدىغان باشقا ئالاھىدىلىكلىرى بار، يېشىللىق دەپ بىلىمىز. ئەمدى مەدەنىي ۋە ئىجتىمائىي ئەھۋالى، ئۇندىن كېيىن ئىقتىسادىي ھايات، ئىقتىسادىي ھايات. دىنىي ھايات، ئۈچ خىل ھاياتنى ئۆگەنگەندىن كېيىن، ئىككىنچى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر بولۇش ۋە ئىسلامنىڭ مەككە دەۋرىگە ئۆتىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئىستانبۇلدا ھازىر خۇپتەننىڭكى ئەزانى توۋلاندى. بىز بۇ دەرسىمىزنى ئۆگىنىپ بولاپ، ئۇنىڭدىن كېيىن تۇرىمىز نامازغا. مەدەنىي ۋە ئىجتىمائىي ئەھۋالى. يەنى گەپ نېمە ئۈستىدە بولاۋاتىدۇ دېگەن چاغدا، گەپ ئىسلامىيەتنىڭ بارلىققا كېلىش ۋاقتى، يەنى بارلىققا كەلگەن دەۋر توغرىلىق بولاۋاتىدۇ. ئوقۇۋاتقان كىتابىمىز ئىسلام تارىخى دېگەن كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. مەدەنىي ۋە ئىجتىمائىي ئەھۋال، نوپۇس تەركىبى. ئەرەبىستاننىڭ ئاھالىسى ئەرەبلەردىن تەركىب تاپقان. ئەرەبلەر تارىخىي جەھەتتىن ئىككى چوڭ گۇرۇپپىغا بۆلۈنىدۇ. بىرىنچىسى قەدىمكى دەۋرلەردە ياشاپ، كېيىن مەۋجۇتلۇقىنى يوقاتقانلار، يەنى ئاد، سەمۇد، مەديەن ۋە ئەمالىقە قەبىلىلىرىگە ئوخشاش. ئىككىنچىسى نەسلى داۋام قىلغان ئەرەبلەر. بۇلارغا ئەرەبى باقىيە دېيىلىدۇ. ئەرەب يېرىم ئارىلىدا ئەرەب مىللىتىدىن باشقا مىللەتلەرمۇ ياشىغان. قەبىلە ھاياتى. ئەرەبلەردە بەدەۋى ۋە ھەدەرى دەپ ئاتالغان ئىككى خىل ھايات شەكلى مەۋجۇت بولغان. چۆللەردە سۈيى بار مۇنبەت زېمىنلاردا تۆگىلىرى بىلەن چېدىرلاردا كۆچمەن ھالەتتە تۇرمۇش كەچۈرىدىغان ئەرەبلەر بەدەۋى دېيىلگەن. يېزا-بازار ۋە شەھەرلەردە ئۆزىگە تەۋە بولغان كېسەك ۋە تاشتىن سېلىنغان ئۆيلەردە تۇرمۇش كەچۈرىدىغان ئەرەبلەر ھەدەرى دېيىلگەن. بەدەۋى ئەرەبلەر ھايۋانچىلىق، ئوۋچىلىق، تىجارەت ۋە بۇلاڭ-تالاڭ قاتارلىق يوللار بىلەن تىرىكچىلىك قىلغان. ھەدەرى ئەرەبلەر كۆپىنچە ۋاقىتلاردا دېھقانچىلىق ۋە سودا-سېتىق ئىشلىرى بىلەن تىرىكچىلىك قىلغان. بەدەۋى ۋە ھەدەرى ئەرەبلەردە ئىجتىمائىي قۇرۇلما قەبىلىدىن تەركىب تاپقان. قەبىلە بىر جەمەتتىن تەركىب تاپىدىغان شەخسلەرنىڭ قان ۋە جەمەت يولى بىلەن باغلىنىدىغان بىر توپلۇلۇقتۇر. قەبىلە باشلىقى سەييىد ياكى شەيخ دەپ ئاتالغان. قەبىلە باشلىقى ئوخشاش ئىمتىيازغا ئىگە بولغان قەبىلە مەجلىسى تەرىپىدىن سايلاپ چىقىرىلىدۇ. رەئىس ياكى باشلىق بولىدىغان شەخستە ياشانغان، مەرد، قەھرىمان، سەۋرچان، كەمتەر ۋە تەسىرلىك نۇتۇق سۆزلىيەلىگەن بولۇش قاتارلىق خۇسۇسىيەتلەرنىڭ بولۇشى تەلەپ قىلىنىدۇ. رەئىسلىكتە ئاتىدىن بالىغا مىراس قالىدىغان ئادەت بولمىغان. پەقەت سابىق رەئىسنىڭ بالىلىرىدا يۇقىرىدىكى خۇسۇسىيەتلەر بولسا، رەئىسلىك يەنە ئۇ ئائىلىدە قالىدۇ. ئەرەبلەردە بىخەتەرلىكنى ساقلايدىغان كۈچ بولمىغانلىقى ئۈچۈن قان دەۋالىرى كۆپ بولغان. قەبىلىلەر ئوتتۇرىسىدا ئىجتىمائىي، سىياسىي ۋە پسىخولوگىيەلىك سەۋەبلەر تۈپەيلىدىن بۇلاڭ-تالاڭ، ئۇرۇش، جېدەللەر بولغان. ئەرەبلەر زۇلقەئدە، زۇلھەججە، مۇھەررەم، رەجەب ئايلىرىنى ھارام ئايلار دەپ قوبۇل قىلغان. بۇ سەۋەبتىن بۇ ئايلاردا ئۇرۇش قىلمىغان. ئەگەر ئۇرۇشۇپ قالسا، بۇنى فىجار دەپ ئاتىغان. قەبىلىنىڭ ئەزالىرى ئەركىن، يەنى سەييىد، قۇل بولمىغان. مەۋالى ۋە قۇللاردىن تەركىب تاپقان. ئەركىن كىشىلەر قەبىلىنىڭ ئاساسلىق ئەزالىرى ھېسابلانغان ۋە ئورتاق بىر جەمەتكە ئىگە بولغان. قۇللار ۋە دېدەكلەر يەرمەنكىلەردە ئېلىپ سېتىلىپ، مالغا ئوخشاش مىراس قىلىنغان. ئۇلار دېھقانچىلىق، تىجارەت ۋە باشقا ئىشلاردا ئىشلىتىلگەن. قەبىلىدە ئەڭ كىچىك ئەزا ئائىلە بولغان. ئۆيلىنىش ھەر خىل ئۇسۇللاردا ئېلىپ بېرىلغان. ئاياللارنىڭ ھوقۇقىغا ھۆرمەت قىلىنمىغان. ئۇلار مىراستىنمۇ نېسىپ ئالالمىغان. ئاجرىشىش كۆپ بولۇپ، ئاجرىشىش ھوقۇقى ئەرلەرنىڭ قولىدا ئىدى. بالا قىلىۋېلىشنى ئادەت قىلغان. بالا قىلىۋېلىش ئادىتى ئۆيلىنىشكە توسالغۇ بولغان. بېقىۋېلىنغان بالا مىراسخور بولالايتتى. كېلىشمەسلىكلەرنى ھەل قىلىشتا سېھىرگەر ياكى قازىلارغا مۇراجىئەت قىلىنغان. ئېغىر قىيىنچىلىقلارغا يولۇققاندا سېھىرگەرلەرنىڭ پىكرى ئېلىنغان. ئاغرىپ قالغاندا ئۇلارنىڭ تەۋسىيەلىرىگە قۇلاق سالغان، كۆرگەن چۈشلىرىگە ئۇلاردىن تەبىر سورىغان. جاھىلىيەت دەۋرىدە ئەرەبلەر ئوتتۇرىسىدا بىر مىللىي بىرلىك بولمىغانلىقى ئۈچۈن قەبىلە ۋە كەنتلەر ئۆز ئادەتلىرىگە قاراپ بايرام، مۇراسىملار ئېلىپ باراتتى. ھەر قەبىلىنىڭ ئاز دېگەندە بىر بۇتى بولۇپ، ھەر بۇتنىڭ مۇقەددەس ھېسابلىنىدىغان تەبرىكلەش كۈنلىرى بار ئىدى. بۇ كۈنلەردە بازار ۋە يەرمەنكىلەر قۇرۇلاتتى. دىنىي بايراملار ھەر خىل ئويۇن-تاماشىلار بىلەن تەبرىكلىنەتتى. مەدىنىلىكلەر يىلدا ئىككى قېتىم بايرام ئۆتكۈزەتتى. ئەرەبلەرنىڭ ئىسلامدىن ئىلگىرى ھەقىقىي ئەھۋاللىرىنى ئىسلام بارلىققا كەلگەندىن كېيىنكى دەۋرلەردىن پەرقلەندۈرۈش ئۈچۈن جاھىلىيە ئاتالغۇسى ئىشلىتىلگەن. جاھىلىيەت دەۋرىدە ئەرەبلەردە بىلىمسىزلىك، شېرىك، بۇتپەرەسلىك، قەبىلىۋازلىق، كىشىلىك ھوقۇقنى دەستەۋەندە قىلىش، ئىنسانلارغا جەمەتىگە قاراپ مۇئامىلە قىلىش، بالىلارنى ئۆلتۈرۈش، قىز بالىلارنى تىرىك كۆمۈش، ھاراق ئىچىش ۋە قان دەۋاسى قىلىش قاتارلىق قەبىھ ھەرىكەتلەر ئەۋجىگە چىققان. ئەرەبلەرنىڭ جاھىلىيەت دەۋرىدىكى قەبىھ قىلمىشلىرى تارىختا ئەرەبلەرنىڭ ئەيىبلىرى دەپ ئاتالغان. بۇلار تەكەببۇرلۇق، جاھىلىيەت مۇتەئەسسىپلىكى، بۇلاڭچىلىق، ھاراق ئىچىش، پاھىشىۋازلىق، قىساسخورلۇق، ئوغرىلىق، قان تۆكۈش، يېتىم مېلىنى يەۋېلىش قاتارلىقتىن ئىبارەت ئىدى. بۇ خىل ئەخلاقسىزلىقلار جەمئىيەتكە كەڭ تارقالغان بولۇپ، ئىسلامىيەت بۇلارنىڭ ھەممىسىنى چەكلىدى. جاھىلىيەت دەۋرىدە ئەرەبلەر ئوتتۇرىسىدا قىسقا ھېكايىلەر، ماقال-تەمسىللەر، ئۆتمۈشكە ئائىت داستان خاراكتېرلىك رىۋايەتلەر كۆپ ئىدى. شېئىر ۋە خىتابەت ناھايىتى تەرەققىي قىلغان. ئىسلام بارلىققا كەلگەن ۋاقىتتا ھىجازدا يېزىق يېزىق بولسىمۇ، ئەمما كەڭ تارقالمىغان. مەككىدە ناھايىتى ئاز ئادەم ئوقۇش ۋە يېزىشنى بىلەتتى. ئەسلىمە، ئەدەبىي ئەسەر قاتارلىق ئەرەب مەدەنىيىتىنى ئىپادىلەيدىغان ئەسەرلەر ئەستە ساقلىنىپ، نەسىلدىن نەسىلگە يەتكۈزۈلگەن ئىدى. ئېغىزچە رىۋايەتلەر ئاساسىي ئورۇننى ئىگىلىسە، يېزىپ خاتىرىلەش قوشۇمچە ئورۇندا تۇراتتى. ئىسلامىيەتنىڭ كېلىشى بىلەن يېزىقچىلىق تەرەققىي قىلىپ، ساۋاتلىق بولۇش نىسبىتى يۇقىرىلىدى. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى ئىقتىسادىي ھايات قانداق ئىكەنتۇق دېسە، ئەرەبىستاننىڭ ئىقتىسادى چارۋىچىلىق، دېھقانچىلىق ۋە تىجارەتنى ئاساس قىلاتتى. بولۇپمۇ چارۋىچىلىق بەدەۋىيلەرنىڭ ئاساسلىق تىرىكچىلىك مەنبەسى ئىدى. دېھقانچىلىقمۇ تىرىكچىلىكتە مۇھىم رول ئوينىغان. يەمەندە ھۆل يېغىن كۆپ بولغانلىقى ئۈچۈن زېمىنى ناھايىتى مۇنبەتتى. يامغۇر سۈيىدىن پايدىلىنىش ئۈچۈن ئۇ يەرگە سۇ ئامبىرى سېلىنغان. بۇ يەردىكى قەبىلىلەر دېھقانچىلىق بىلەن شۇغۇللىنىپ، خورما، سەۋزە، بۇغداي، ئارپا ۋە كۆممىقوناق قاتارلىق يېتىشتۈرگەن. بەزى شەھەرلەردە دېھقانچىلىقتىن باشقا كىچىك تىپتىكى قول ھۈنەرۋەنچىلىكنىڭ سانائىتىمۇ بار بولۇپ، بۇلار توقۇمىچىلىق، تۆمۈرچىلىك ۋە زەرگەرلىكتىن ئىبارەت ئىدى. ئەرەبىستاننىڭ يەنە بىر كىرىم مەنبەسى تىجارەت ئىدى. يېرىم ئارالنىڭ جەنۇبى ۋە شىمالىدا ياشايدىغان قەبىلىلەر بۇرۇندىن باشلاپ تىجارەت بىلەن شۇغۇللىنىپ كەلگەن. ھىجازلار يەمەن ۋە ھەبەشىستاندىن ئالغان ماللارنى سۈرىيە، مىسىر، ئىرانغا ئاپىرىپ سېتىپ كېلەتتى. شىمال سۈرىيە، مىسىر، ئىراندىن ئالغان ماللارنى جەنۇبقا يۆتكەپ ساتاتتى. دېھقانچىلىق قىلالمايدىغان مەككىدىكى قۇرەيش قەبىلىسىمۇ تىجارەت بىلەن شۇغۇللىناتتى. ئەرەبىستاننىڭ ھەممە يېرىدە يەرمەنكىلەر ئېچىلاتتى. بۇ يەرمەنكىلەر ئەرەبلەرنىڭ ئىقتىسادىي تۇرمۇشىدا ئەھمىيەتلىك بولغىنىدەك، ئىجتىمائىي تۇرمۇشىدىمۇ ناھايىتى ئەھمىيەتلىك ئىدى. قەبىلىلەر ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر بۇ يەردە ھەل قىلىناتتى. يەرمەنكىلەرنىڭ ئەڭ مۇھىم ئالاھىدىلىكى خەلقئارالىق سەۋىيەدە بولۇشى ۋە ئەبەدىي بىر قۇرۇلتاي ئورنى بولغان ئوكازدا ئۆتكۈزۈلۈشى ئىدى. بۇ يەردە ئەدەبىي سۆھبەتلەر قىلىنىپ، شائىرلار شېئىر ئوقۇيتتى. شېئىر مۇسابىقىلىرى ئۆتكۈزۈلۈپ، ئالاھىدە ياخشى بولغانلىرى كەبە تېمىغا ئېسىلاتتى، دەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىقتىسادىي مەنبە توغرۇلۇق مۇشۇنچىلىك، ئىقتىسادىي ھايات توغرۇلۇق مۇشۇنچىلىك توختىلىپتۇ. ئەمدى دىنىي ھايات بىلەن شۇنىڭ بىلەن ئۆگىنىشىمىزنى ئاياغلاشتۇرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئىسلام تارىخى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئىسلامىيەت بارلىققا كەلگەن ۋاقىتتا ئەرەبىستاندا يەھۇدىيلىق، خىرىستىيانلىق، بۇتپەرەسلىك ۋە مەجۇسىيلىق مەۋجۇت ئىدى. ئەرەبىستانغا تارقالغان ساماۋىي دىنلاردىن بىرى يەھۇدىيلىق ئىدى. بۇ دىن پەلەستىندىن سۈرىيە بىلەن ھىجاز ئوتتۇرىسىدىكى يەرلەرگىچە كۆچۈشكە مەجبۇر بولغان يەھۇدىيلار ئارقىلىق تارقالغان. يەھۇدىيلىق ۋە مەدىنە ۋە يەمەندىن باشقا يەرلەردە قارشى ئېلىنمىغان. مەۋجۇت يەھۇدىيلار پەلەستىنلىك بولۇپ، يەھۇدىيلىق يەمەنگە ناھايىتى ئاز تارقالغان. خىرىستىيانلىق ئەرەبىستاننىڭ شىمالىي قىسمىغا ۋە بىر قانچە ئەرەب قەبىلىسىگە كەڭ تارقالغان. جەنۇبتا نەجران رايونىغا تارقالغان خىرىستىيانلىق ئەرەبىستاننىڭ ئوتتۇرا قىسمىدىكى بۇتپەرەس ئەرەبلەرگە تەسىر كۆرسىتەلمىگەن. ئىسلام بارلىققا كەلگەن ۋاقىتتا ئەرەب يېرىم ئارىسىدا مەجۇسىيلارمۇ بار ئىدى. ساسانىي ئىمپېراتورلۇقىنىڭ رەسمىي دىنى بولغان مەجۇسىيلىق ئەرەبلەر تەرىپىدىن قىزغىن قارشى ئېلىنمىغان. ئەرەب يېرىم ئارىلىدا تۇرۇۋاتقان مەجۇسىيلارنىڭ كۆپ قىسمى بەھرەين، يەمەن ۋە ئومماندا ياشاۋاتقان ئىرانلىقلار ئىدى. ئەرەب يېرىم ئارىلىدا سابىئىلارمۇ بار ئىدى. ئۇلار قۇرئانى كەرىمدە يەھۇدىي ۋە خىرىستىيانلار بىلەن بىرلىكتە زىكرى قىلىنغان. مۇسۇلمانلار بۇلارغا ئەھلى كىتاب مۇئامىلىسى قىلغان. سائىيلار كائىناتنى ياراتقان كۈچلۈك بىر نەرسىنىڭ، سابىئلار كائىناتنى ياراتقان كۈچلۈك بىر نەرسىنىڭ بارلىقىغا ئىشىنەتتى. سابىئلارنىڭ مۇقەددەس كىتابى، ئۆزىگە خاس دۇئا، روزا ۋە قۇربانلىق قىلىشقا ئوخشاش ئادەتلىرى بار ئىدى. بۇنىڭغا ئەگىشىپ، مەست قىلغۇچ ئىچىملىكلەرنى ھارام، ھەيكەللەرگە چوقۇنۇشنى گۇناھ دەيدىغان چەكلىمىلىرىمۇ بار ئىدى دەيدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئەرەب يېرىم ئارىلىدىكى دىنىي ھاياتنى سۆزلەۋاتىمىز. يەمەن، ھەرران ۋە ئىراقنىڭ بەزى رايونلىرىدا يۇلتۇزلارغا چوقۇنغانلار بار ئىدى. جاھىلىيەت دەۋرىدە ئەرەبلەر ئارىسىدا كۈنگە چوقۇنغانلارمۇ بار ئىدى. كۈنگە چوقۇنغانلار قۇياشقا ۋەكىللىك قىلىدىغان بۇت جايلاشقان بۇتخانىدا كۈننىڭ چىقىشى، ئولتۇرۇشى ۋە پېتىشىغا قاراپ كۈندە ئۈچ قېتىم دۇئا قىلاتتى. ئىسلامىيەت بارلىققا كەلگەن ۋاقىتتا، ئەرەبلەر ئوتتۇرىسىدا بۇتپەرەسلىك كەڭ تارقالغان. شىمالدىكى ئەرەبلەر ئىلگىرى تەۋھىد ئەقىدىسىگە ئېتىقاد قىلاتتى. كەبە تەۋھىد ئەقىدىسىنىڭ سىمۋولى بولغان. بۇتپەرەسلىك ئۇلارغا سىرتتىن كەلگەن ۋە ئاللاھقا شېرىك كەلتۈرۈش ئادەتكە ئايلىنىپ كەتكەن بولۇپ، بۇلار بۇت، ھەيكەل ۋە تىكلەپ قويۇلغان تاشلارغا چوقۇناتتى. بۇتپەرەسلىكنىڭ تەسىرى بىلەن بۇتخانىغا ئوخشايدىغان ئىبادەتخانىلار سېلىنغان، ھەر بىر ئائىلە بىردىن بۇت ياساپ، ئۇنىڭغا چوقۇناتتى. كەبىدە 360 بۇت بار بولۇپ، بۇلارنىڭ ئىچىدە ئەڭ چوڭ ۋە مۇھىم بولغىنى ھۇنبەل بۇتى ئىدى. بۇ ھەقتە قۇرئانى كەرىم ھۇد سۈرىسى 23-ئايەتتە يېرىم ئارالنىڭ ھەر قايسى رايونلىرىغا مەۋجۇت بولغان بۇتلارنى زىكىر قىلغان. كەبىدە 360 بۇت بار بولۇپ، بۇلارنىڭ ئىچىدە ئەڭ چوڭ ۋە ئەڭ مۇھىم بولغىنى ھۇبەل بۇتى ئىدى. بۇ ھەقتە قۇرئانى كەرىم ھۇد سۈرىسى 23-ئايەتتە يېرىم ئارالنىڭ ھەر قايسى جايلىرىدا مەۋجۇت بولغان بۇتلاردىن زىكىر قىلغان. جاھىلىيەت دەۋرىدە يېرىم ئارالدا ئاللاھنىڭ بىرلىكىگە ئىشىنىدىغان، بۇتپەرەسلىكنى ياقتۇرمايدىغان، قۇرەيش قەبىلىسىنىڭ باتىل ئەقىدە ئادەتلىرىگە قارشى چىقىدىغان بەزى ئادەملەرمۇ بار ئىدى. بۇلار ھەنىف دەپ ئاتالغان. ھەنىفلەر ھەزرىتى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنى بويىچە ياشاشقا تىرىشىپ، بۇتپەرەسلىككە قارشى كۈرەش قىلاتتى، دەپ، قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، ئىككىنچى باب بولغان، ئىككىنچى باب نېمىتى دېسە، ئىسلامىيەت بارلىققا كەلگەن دەۋر دەپ، ئاساسەن شۇ دەۋرنى بىرلىكتە ئۆگىنىۋېتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئىككىنچى باب، ئىسلامىيەتنىڭ بارلىققا كېلىشى ۋە مۇھەممەد ئەلەيھىسسالام دەۋرى دەپ، ئىسلام بارلىققا كەلگەن دەۋرنى بىرلىكتە ئوقۇپ تۈگەتتۇق، جېنىم دوستلىرىم. ئاندا بولسا كېلەر سائەت، ئاندا بولسا ئىككىنچى كىچىك مەۋزۇ بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر بولۇشى ۋە ئىسلامنىڭ مەككە تارىخى توغرۇلۇق مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. ئىنشائاللا، قۇلىقىڭلار ئىسلام تارىخى دېگەن كىتابتا بولسۇن، ئىنشائاللا. ئاللانىڭكى ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.